Les gourmands, pour la recette, c'est l'mdrbel, chouffou, les ingrédients, les lazmina. Nous avons une portion de la portion de la portion de la portion une portion ou la portion de la portion déjà la un morceau de viande d'agneau, طرف تاع لحم غنمي. Pour les épices, نسحقو ملح فلفل كحل كروية وفلفل عكري et عود تاع قرفة. عندنا une cuillère à café تاع السمن, تقدروا تقليو بالسمن كم تقدروا تقليو بالزيت كم vous voulez ولا بالزبدة. Et le plus important c'est الدرسة. انا اليوم عندي دو تيسكر, c'est الدرسة اللي فيها الثوم et درسة حلوة, تقدروا ديروها بالدرسة تاع فلفل دريس, مي هذه درسة تاع فلفل عباس. فلفل عباس il est doux, il est pas piquant. Donc رايحه ندير المدربل qui n'est pas piquant avec cette dersa que j'ai eu de chez le terroir des gourmets. Donc je vous laisse voir leur page, ils ont plein de produits artisanaux de qualité et تلقاو تما كامل واش حبيتو. نسحقوا aussi une cuillère à soupe تاع الخل هذه à la fin et bien sûr des aubergines et des courgettes. Donc انايا المدربل تاعي راح ندير نديرو بالباذنجان والقرعه, تقدروا ديروه غير بالباذنجان ولا غير بالقرعه. Donc on commence tout de suite, on va couper nos légumes. Une fois les légumes coupés, نروحو نقليوهم في الزيت. Essayez de تقطعوهم كامل هكا la même épaisseur, à peu près 1 cm d'épaisseur باش يطيبو كامل كيف كيف. هنايا قليت الباذنجان مع لا كورجيت, تقدروا ديروهم في الاير فراير اذا عندكم, مي باش تشويوهم جو فو ديكونساي باسكو ديجا سا فا شانجي لو غو تاع المدربل, مي اوسي رايحين يطلقوا لكم بزاف الماء في لاصوص. دونك اقليوهم. بون يا اون ايتاب وين يقول لك يفو لي لو ميتر دو سال وتخليهم باش ما يشربوش بزاف الزيت اي تو, مو جو تروف سيت ايتاب ان بو انوتيل. Avec ou la sans, pour moi c'est le même résultat. Donc, قليتهم directement. Donc, on passe à la sauce. Alors, nous allons chouiller la semaine, dérouler vraiment un tout petit peu. Une petite cuillère à café ta semaine. Durka, nous mettons notre morceau de viande. Nous mettons le bsal, bachi de bel, ma'alham. Nous mettons une bonne cuillère ta drsa. Nous mettons la hmessa. Les épices. On fait un peu revenir le tout. دوكا انا راح نزيد ان بوتي كوب دو بوافرون روج, فلفل احمر اللي رحيتو درتو في الكونجيلاتور. اذا عندكم طون ميو, مي اذا ما عندكمش سي با غراف, سي فاكولتاتيف طون كو عندكم درسا سي البلوز امبورطون. شوفو في الطواجن واش طيت حاطيتو في رمضان, لازم تكون عندكم بواطا تاع الدرسا حلوه ولا حره سي كوم فولي. دركا رايحه نمرق ونخلي كلش يطيب في عقلو حتى وين يطيب اللحم باش جاجوت لي ليغوم ديالي. Après quelques minutes, on vérifie le lham تاعنا اذا طاب نبيكيوه بالموس, واذا طاب اللحم تما نروحو نحطو لي زوبرجين تاعنا الباذنجان اللي كنا قليناه ونحطو ثاني لا كورجيت. دونك نحطوهم هكذايا نسييو نستفوهم. كي نكملو نستفو الباذنجان دوكا نستفو لا كورجيت, حطوهم دو نيمبورت كيل مانيير اللي حبيتو. كي نكملو نستفو لا كورجيت مع الباذنجان, نعاود نحط الطرف تاعي تاع اللحم باسكو نحيتو بو فير دو لا بلاص. فوالا هكذايا نعليو عليه النار ونخليوه يبغبغ او موان بوندون 10 مينوت. ابري 10 بوتيت مينوت نخليوه هكذاك يتريدوي. دركا نروحو نديرولو معدنوس ونزيدولو حبه فلفل هكذايا حار, قرن فلفل حار جوست باش يطلق البنه ديالو, ونزيدولو اون كويير ا سوب تاع الخل. فوالا نديروها هكذايا فوق الباذنجان ولا كورجيت. اي فوالا بور المدبل فاصون موني كوك. جيسبر كو عجبتكم هاد لا ريسيت, جيسبر كو رايحين تعاودوها, واذا عاودتوها سورتو نيزيتي با ا مونفويي فو روتور.